الله الرحمن الرحيم ونادى نوح نوازك نوح عليه السلام ربه رخبلتا فقال وی ربي ورب زما ان ابني من اهلي یقینا زوی زما د آل زمانو وان وعدك الحق یقینا وعد استاد رشتیا وانت احکم الحاکمین او تی فیصله کونکي د فیصله کونکو نام قال وی الله یا نوح ونوحا انه ليس من آلک یقینا نو د آلستانا انه عمل غیر صالح یقینا عمل د نو نیک فلا تسألنی تبوس مکو زمانا ما لیس لک بی علم چنوی تعالی را پاغیبانی سیلما انی اعزک یقینا نصیحت کم تاتا ان تکون من الجاہلین دا چشیت دا جاہلانونا قال نوح علیہ السلام ربی ورب زما انی اعوذ بکا یقینا زپنا غوارم پتا سرا ان اسألکا دا چی تپوسو گمستانا ما لیس لی بی علم دا آغا خبری چی نوی مال رب آغیبانی سدلیل سیلم وَإِلَّا تَغْفِرْ لِي او کچرتا بخنو نکی تماتا وترحمنی او رحمو نکی پما باندی اکم من الخاسرین شماز د تاوانیانو نام قیل اول شو یا نوح و نوحا اهبت بسلام اهبت کشا بسلام بسلامتیا مننا د طرف زمونگنا وبرکات علیک او برکتون دیوی پتا باندی والا امم او پڑلو ممن داغ چانا ماکا چی دی تاسرا و امم او ڈلی سنمتعهم زرد چی پیدا بورکو دی لرا سم یمسهم بیا بورسی دی دا مننا دا طرف زمونگنا عذاب علیم عذاب دردناک تلک من انباء الغیب دا د خبرونو د غیبونو نوحیا چوئی کومنگا الیکا تا تا ما کنتا نوی تو تعلمها پویدون کے پدی انتا تو ولا قومکا انکومستا من قبل آزامخ کد دینا فاصبر صبر کوا ان العاقبتا للمتقین یقیناً بہتر انجام د پاره د متقیانو دی